پنهنجا ٻچا ٻوڏ پاڻيء جي ڇهه فٽ مان ڪڍڻ ويا آهيون، ڇهه فٽ پاڻيء مان ڪڍڻ ويا آهيون. اسان جي پويون موٽر سائيڪل سرعام ڪاهي. پهريون دفعو اسان هاڻي پڪڙيو آهي. هي ايڏو ڦورو، ايڏو ڌاڙيل آهي، پوري تعلقي ڪوٽجي ۾ ڦرون ڪئي اٿئي. چانڊين جي هن جاء تان موٽر سائيڪل ڦر ڪئي، هتان ڪنڀرن جي مشن تان ڦر ڪئي. سرعام جيڪو آهي سو هي ڦورو، هي جيڪو آهي سو سرعام ۽ هي ايترو خطرناڪ آهي، هي ست دفعا پڪڙيو آهي، پر هن کي هاڻي انشاء الله قانون جي حوالي ڪري اسان پنهنجي جيڪو آهي سو هاڻي مون کي ٿو چئي مون کي هتي هٿ ڪڍ، توکي مان بائيڪ پنهنجي ڏيان ٿو. مان چيو هاڻي قانون ڏي هل مون کي موٽر سائيڪل قانون ڏي. سرعام چري ڏي اهو ڪاڏي ويو؟ هي هاڻي کيسي مان مان چاقو هن جي ۾ ڪڍيو آهي. آهن ڪير ادا؟ وساڻ آهن اسان جا ئي وساڻ آهن. اسان جا ٻچا اتان اسان 8 ڪلوميٽر پنڌ وٺي آيا. هي چاقو به هن مان نڪتو آهي ۽ موٽر سائيڪل هاڻي وري جسڪاڻن مان ڪاهن پيا، جسڪاڻن جي موٽر سائيڪل ڪاهن پيا، پر اسان هاڻي پيڇو ڪري هنن کي پڪڙيو آهي.